اہل بیت وہ لفظ قدسیہ نے جنہ دی محبت اللہ نے فرض کی تھی، سبحان اللہ، اور جڑی جنہ دی محبت جذبے ایمان ہے، اگر اہل بیت دی محبت نہ ہوئے تے ایمان مکمل نہیں بنتا، اہل بیت دی محبت نہ ہوئے ایمان مکمل نہیں ہوتا، ایمان مکمل ادو ہوتا ہے جدو اللہ اور اس دے رسول اور رسول دی آل دے نال پیار کیا جائے۔ حضرات محترم میں آیا کریمہ نے پڑھی، ایک خالق نے فرمایا کل اے محبوب فرما دیو ان اپنے غلاموں کو کہہ دیو لا اسالکم، میں تہاڈے کول کوئی سوال نہیں کرتا، میں تہاڈے کول کوئی سوال نہیں کرتا، حضرات پیغمبر سوال کرنا نہیں ہوتا، پیغمبر ادا کرنا ہوتا، نبی سوال ہی نہیں ہوتے، نبی ادا کرنے والے ہوتے ہیں، جڑا نبی نو سوال ہی منے جڑا نبی نو محتاج جاتے ہیں وہ اپنا بیڑا غرق تو ہو سکتا ہے، پر نبی سوالی نہیں، نبی نو رب نے عطا کرنے واسطے بھیجیا، نبی دین بھی عطا کرتا ہے، نبی دنیا بھی عطا کرتا ہے۔ حضرات میرے کملی والے دی بارگاہ دے اندر جڑا آیا جنہیں جو منگیا میرے کریم آقا علیہ السلام نے عطا فرمایا، حضرات اگر ادھر چلیے پھر گل لمبی ہو جائے گی، فرمایا لا اسالکم، میں تہاڈے کول کوئی سوال نہیں کرتا، علیہ ہی اس پر اس پر جو تمہیں میرے اس وجہ سے ملا، جو کوئی تو ہم میری وجہ نال ملے ہیں، میرے صدقے نال ملے ہیں، حضرات کی ملے ہیں نبی دے صدقے، کل کائنات مدینے والے دے صدقے ملی ہیں، جان ملی ہے تے نبی دے صدقے، ایمان ملے ہیں تے نبی دے صدقے، قرآن ملے ہیں تے نبی دے صدقے، بلکہ رب رحمان ملے ہیں تے کملی والے دے صدقے۔ سبحان اللہ، جی گل دی سمجھ آ رہی ہے کہ سپیکر چھڑ دی حضرت جو بھی ملے مدینے والے دے صدقے ملے، رب فرمایا اجر کو معاوضہ اجرت طلب نہیں کرتا، انا الا المودت فی القربا، میرے قرابت داراں دے نال پیار کرے، میرے قریبیاں نال پیار کرے، میرے قریبیاں نال پیار کرے، ویسے میری اپنی ایک استرائے میں استدراج ہے اور میں اپنا استدراج کرن دے اندر حق بجانا با، حضرت محترم قربا دے اندر ابہام ہے، لفظ قربا دے اندر ابہام ہے، قربا دے اندر بہت سارے افراد نے، میرے دوسرے شاہ صاحب بڑے پیارے نے، میرے عزیز نے، میرے بڑے قریبی نے، ہاں جی میرا باپ میں بڑا پیار ہے، میرا میرا بڑی محبت ہے، بڑا لگن ہے، بڑی پیار ہے، میرا باپ بھی میری نسل ہے، میری اصل ہے، تے میرا ابا بھی میرا قریبی، جنہ دا ابا قریبی نہیں وہ بے شک نہ بولو، جنہ دا ہے وہ بولو، ابا قریبی ہے، اما قریبی ہے، بہن قریبی ہے، بھرا قریبی ہے، بیوی یار فرانے دا فرانا بڑا قریبی ہے، قربا دیتا بہام ہے، حضرت مطلب رب نے فرمایا سونے کیا جو اندر موتاتا پھر قربا میرے قرابا دار نہ محبت کرو، میرے قریبیاں نہ محبت کرو، ہر کوئی نہ محبت کرو، جب میرے دامن نہ مبستہ ہو گیا۔ بس ایک دسا جتے آلے بیعت ذکر کرنا سی خالق کائنات نے فرمایا انما یرید اللہ لیصحبا ان امور رجسا اہل بیتی، اہل بیعت نے استثناء انادا کرتا ہے کیسا اہل بیعت کو ہر قریبی میں دور کرتا ہے، ایتھے قربا دا لفظ ایتھے کیا ہے، بیعت محبت کرتے ہو گیا، حضرت سلام
اللہ نے سانو وہ بنایا ہے، اللہ نے سانو عقیدہ ہے عطا فرمایا ہے. اسی الحمدللہ جناب آدم کو لے کے چک سرتے والے بابے تن کسے دے بے ادب کسے دے بے ادب اللہ کو ازواج نے سودا کیا تے کوئی صاحب سودا کیا تے کوئی جناب والا ہے پیدا دا بے ادب کوئی نبی آدم بے ادب کون نبی آدم بے ادب اور سنیو تو مبارک ہوئے رب نے سانو بے ادب نہیں بنایا با ادب بنایا جس مٹی کا تلک مدینے والے ہو گیا نا اصل حضرت محترم اسی اس مٹی نو کھا کے شفا سمجھنے اس مٹی نو سلا کرنے جہاں تلک مدینے والے ہو گیا ہے نبی دی وجہ سارے منیا کسی دی وجہ نبی نہیں منیا اسی جناب والا کرا دیتی نانے دی بلے بلے حسین حضرات محترم بڑے حسین پیدا بھی نہیں سنائے نبی جی ادو بھی بلے بلے ہو رہے یہ عقیدہ سنمان والا حسین ہے محبت پیار ہے یار ساڈے جنہاں پیار کنوں ہے سنیا جی عشق کنوں ہے سنیا دے تے بابے نے کہے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین ستا ندا تخت تخت یزید حقا کے بنا لا الہ الا اللہ لیکن سارا ایمان تے عقیدہ ہے اگر مولا حسین نو عزت ملی ہے تو نبی دے صدقے ملی ہے حضرت سیدہ زہرا پاک کو عزت ملی ہے تو نبی دے صدقے ملی ہے مولا کائنات کو عزت ملی ہے تو نبی دے صدقے ملی ہے اور جنوں بھی مقفقار ملی ہے جنوں بھی عظمت ملی ہے میرے نبی دے صدقے ملی ہے نبی نو کسے دی وجہ نہ لگے سارے مذہب نبی پاک صلی اللہ علیہ وسلم بے شک آج 14ویں صدی دے اندر پتہ نہیں کیوں جی نام جاہل قسم دے شاعر تے جاہل قسم دے جھوٹا پیدا ہو گیا جنہاں نوں پتہ ہی نہیں کہ حضرت محترم نبی دی عظمت کی ہے نبی دا شان کی ہے نبی دا مقام کی ہے حضرت شان کو سنو جنہوں بھی عظمت ملی ہے جنہوں بھی شان ملی ہے جنہوں بھی مقام ملے سارا نبی دی وجہ دے نال ملے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نسبت دے نال ملے تو حضرت محترم فرمایا لا اسالک علیہ اجر الا المودت فی القربا میرے قریبی نہ محبت ملے فرمایا سوال پیدا ہوتا نا کیوں ضرورت پیش آئی چادر اوڑی پر چادر دے تھلے لیا چادر دے تھلے لے کے فرمایا اے میری اہل بیت حضرات ضرورت اس واسطے پیدا ہوئی عموماً اہل گھر والے کیا جاتا ہے اور عربی لغت کے اندر اہل گھر والے کیا جاتا ہے اور بیٹی دا گھر بیٹی دا گھر پرایا گھر سمجھا جاتا ہے کئی بندے بڑے چپ کر کسی دے ہو گئے پھر انہوں نے شک پی جاتا ہے یہ نہیں میرے نال کہہ دی چلو باہر رات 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 تھی دا گھر پرایا کر سمجھا جاندا ہے میرے نبی نے چادر دے تھلے لے کے آکھیا میرے تھی دا گھر پرایا تھا تنگ نہ سمجھیا جو سیدہ زہرا دے گھر نو پرایا گھر نہ سمجھیا جو بلکہ زہرا دا گھر بھی میرا گھر ہے زہرا دا گھر بھی میرے اہل بیت نے حضرات دے کون نے جنہاں نو رب نے اہل بیت بنایا ہے دوجی وہ نے جنہاں حضرت سیدہ عائشہ تو صدیقہ کون ہے نبی پاک دے سوادے زوجہ محترمہ اور میرے نبی فرماتے ہیں جبریل تسلیم لے کے آئے تو میں سونے تو زوجہ ہے
ਅਸਾਂ ਅਸਮਾਨਾਂ ਦੇ ਨਿਕਾਹ ਕਰ ਛੱਡਿਆ ਤੁਹਾਡੇ ਨਾਲ, ਯਾਨੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਨਬੀ ਦੇ ਅਹਲ ਬਣਾਇਆ, ਮੁਹੱਬਤ ਮਿਲੇਗਾ ਕੀ? ਗੱਲ ਮੁਖਤਸਰ ਕਰੀਏ ਤੇ ਖਤਮ ਕਰੀਏ, ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਅਜਰ, ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਅਜਰ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਅਜਰ, ਰੋਜ਼ਾ ਰੱਖੋ ਅਜਰ, ਜ਼ਕਾਤ ਦਿਓ ਅਜਰ, ਹਜ ਕਰੋ ਉਹਦੇ ਤੇ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਹੈ, ਅਜਰ ਮਿਲਦਾ ਹੈ, ਜੰਨਤ ਦੇ ਤਲਬਗਾਰ ਜੰਨਤ ਮਿਲਦੀ ਹੈ, ਇਹ ਨਹੀਂ ਹੈ ਹਰੀ ਜੰਨਤ ਮਿਲਦੀ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ ਅਗੇ ਤੇ ਸਵਾਬ ਹੁੰਦਾ ਹੈ, ਅਜਰ ਮਿਲਦਾ ਹੈ, ਅਹਿਲ ਬੈਤ ਨਾਲ ਵੀ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਦਾ ਕੁਝ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਤੇ ਤੇਰੇ ਕੰਮੀ ਵਾਲੇ ਉਹ ਤੁਹਾਂ ਵਿੱਚ ਨਿਵਾਲੇ, ਹਾਂ ਦੀਨ ਦੇ ਕੁੰਡਾ ਵਾੜੇ ਆਸੀਂ ਦੇ ਸਰੇ ਵਾੜੇ, ਲੱਗੇ ਪਿਆਰੇ ਹਬੀਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਲੋਗੋ ਪਿਆਰ ਕਰੇ ਅਸ਼ਾ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਹੈ ਜੀ, ਅਨੂਰ ਸ਼ਾਹ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾ ਕਰਾਂ,
شاہ صاحب نے پیار دیتا ہے کرا نور شاہ دشمن جی حضرت مدر میرے اندر میں پیار نہ چوکھا جن میں شاہ صاحب نے پیار ہے اپنے سارا جن جن شاہ صاحب نے جان کر تعلق دار نے میرا حق پر میں سارے دا حیا کرا سارے دا ادب کرا سارے دا پیار کرا حضرت مدر میں عرض پیار کردا سا محبت ہوے خالص حبے علی ہوے حسین معاویہ نہ ہوے اہل بیت دی محبت ہوے صحابہ دا پورا سینے نہ نہ ہوے ازواج رسول دا پورا نہ ہوے ازواج رسول دی دشمنی نہ ہوے خالص اہل بیت نال محبت کرے میرے نبی نے فرمایا من ماتا حبے آل محمد ماتا مومنا جڑا اہل بیت نال پیار کرن والا ہے فرمایا جدو بھی مرے گا ہر تے ایمان تے مرے گا سبحان اللہ نماز دی نہیں جندی ہر تے ایمان دی پر اہل بیت دی محبت ہوے جڑے ہر تے ایمان دے اندر مرن دی گارنٹی دے رہی سبحان اللہ جی حالت ایمان کے اندر مرن دی گارنٹی ہے صرف حالت ایمان کا نہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو من ما تحب يا محمد ما تشهيدا فرمایا لوگو جن اہل بیت کی محبت تمریا جن اہل بیت کے پیار تمریا حضرت محترم سینہ کے اندر اہل بیت کی محبت ہے کہ دنیا تو گیا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اودی محبت رو ہم نہ سنیا دے اودی موت رو ہم نہ سنیا دے بلکہ اللہ نے اونوں شہادت کی موت عطا فرمائی ہے اور شہادت دی موت عطا فرمائیے اس وقت سے ہم عرض مرتے حال نبی بھول نہ جانا کھڑا کر
لیا تے سامنے کھڑا کر کے میرے نبی کریم علیہ السلام دعا کرتے نے مادا میں شراب دے نال محبت کرنا وا اینا شراب دے نال محبت کرنا وا مولا میں انہاں دے محبت کرنا میں حسن دے نال محبت کرنا میں مولا حسین علیہ السلام دے نال محبت کرنا میں انہاں دے نال محبت کرنا یا اللہ تو ہی انہاں دے نال محبت کر تو ہی انہاں دے نال پیار کر رات میرے نبی دعا کیتی یا اللہ قیامت تک جڑا فرمایا جڑا انہاں نال پیار کرے مولا تو اوہ نال پیار کرے اللہ جڑا مولا حسین نال پیار کرن والا ہوے مولا حسین نال محبت کرن والا ہوے اور رب دا محبوب بن جا اللہ نوں محبوب بنا لے بے شک اللہ نوں محبت کردا ہے حضرت والے کہانی امام حسین رضی اللہ تعالی عنہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دوستاں کے عزیز لکھنے نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنے شہزادے نال لے کے گردی دے اندر ایک پاسے شاہ اپنے شہزادے نوں بٹھایا ہے ایک پاسے امام حسین نوں بٹھایا ہے ایک پاسے جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صاحبزادے دوسرے پاسے جناب امام حسین بیٹھے نے دوستاں نے عزیز توجہ کریا کہ کتنی عظمت والے حسین نے کتنی شان ہے حسین جی کتنا مقام ہے حسین کا حضرت محترم گردی نبی جی ایک پاسے حسین بیٹھے نے ایک پاسے میرے نبی دے راج دوران میرے نبی دے رخت جگر تے توڑے نظر نے حضرت محترم جبرائیل آ گئے جبرائیل آ کر کردے نے سونیا رب فرمایا ہے انہاں تو شراب دے وچ ایک سانوں دے دیو انہاں تو شراب دے وچ ایک سانوں دے دیو بھاوے حسین دے دیو بھاوے اپنے رخت جگر دے دیو ایک سانوں دے دیو حضرت محترم جو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جبرائیل دی گل سنی حضرت محترم نے تو جو کریا نے حضرت محترم رسول نے دے دے قربان کیتا حسین کی عظمت والے سبحان اللہ کی شان حسین